تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 433. در این برنامه فضل‌الله توکل، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در دستگاه ماهور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 433 تکنوازان.